سلام تعنا هبلي إذا خبركم تخداتلتي مدب سرب المعات بمحبر المعات تجراي تداليو بتبي استفي نابا خمزبل ناي 3 دقائق مدبيو إذا مدب راح دما مساكم تصنح هيلن كيروس فلما قنيات محبر المعات تجراي أنت يمسن ناباهم كنبل محبر المعات تجراي أب كتشن 12 عام تمرت أو 12 بكنتباز محضرة عبيت كتماتات هنصتن كاب جمرتن فليات خالي بركابيت تمرتي حدا زخونه فلي خالي بركابيت تمرت شرارو هنصتو داقم كم جمر أبزدالو تمرها قبري أفليتا أبتي مرها قبري استرخبو وانا محداري زوبا سمين معراب تجراي أي تولى أبرها قبري صادق محبر المعات تجراي أب كلهم جمرات المعات فلاير ما أبزفر تمرتي لعلت أمتي باب مسرح بلصات تجارو زفريلو بايتا فتي رايان حزر ما تجارو أملا علم تورا ديرهم بلصات كوينهم نخوت بمعلم قدمي كوينات هنصت تجميرو زنمره فلي خلا بركبيت تمرت شرارو هنصتو داقم يجمر بمهلاو حزبن محدارن كتما شرارو ابطلال محبر المعات تجراي بمعسال ابز حصر اوان تزازيمو سروع كيد مهر مستمهر نكجمر كل مراي زعر كبر يقبع لهم هنصت زي محبر المعات تجراي زي محبر المعات تجراي كجمر خلو تفلا نريهم موزينيو بطعمي زماناوي زخونه نمهر مستمهر مچو زخونه او زخاو زلو او شرارو تحت هيديو اكلديو كوتا سستفلا لي خرنا ناي زوا سبيل معراي يكون كم معراي ومصيوم تنبلص از بحال تمهارو مهارلو صحن غو نتعدي كم تعنتو زو نايمر ايا خوينم نقدميت كورس زخولو تمهارو زمهار لشنا زغونه از ازي مناس من محدار كم من محدار نسبته مزاجه خوينو كل زخل جديد بصحيت انت يمثل عن توميتو ويو لعلو كل جن هزني لك خمزان ما عندي خوينكم ما زلهم افتح نصتاون باخذ كتاتلوا بصريت كتكيد قلطيفاون كتودا او تتخلنا انا بزي كونس كاوخم تصيز جبر تخلوا كله تدوروا حدا يبل كيد هنصت بيت مرتي جمر بمهلاو زبسرو فصام دايركتور محبر المعات تجراي اي تتسفى قبل እግዚአብሔር بقديوم محبر المعات تجراي املا تجراي سلوط المعات نعبيت نخمز اب زفرت مرتي بمنغستي كابز محدره ابيات تمرتي اتن 715 مالتون 30 مئتاوي كم زهنصتن اب عوده تمرتي استمزغب عاوي عوت زياده وصيتاون مغوار دما نقالام نزا مسلا 12 فليات خالي بركابيات تمرت مجمران بسنكي اب تجراي زغاطم كينات هنصتن تطويل كم صنحم بمزخار حزي اتن 6 هنصتن مجمر زخل مرها قبرتات كم تسالطن اتي لومي هنصتو كم جمر تبشر زلو فلي خلا بركبيت تمرت شرارو دما حدا كم زخونه ارديهم باشحات زخون مناسه فريا اوشت عدي خنو وصاي اب ጫፍ ዝበሃል ናይ ምርምር ቦታ እስካዕ ናሳ ዝበጽሑ ዘፍሬት ትካልያ እዚ ግን እኹሎ ይኮነን ኣብ ትግራይ ዘላቂ ወሕስና ቀጻላይ ዕብየት ክመጽእ እንተኾይኑ ብዙሕ ንኹነታት ክብድህ ዝኽእል መንእሰይ ምፍራይ ግድን ስለ ዝነበረ ኣብ መቐለ ዝነበረት ቀላሚኖ ናብ 12 ከተማታት ትግራይ ነስፋሕየን ኢልና 2012 ጀመርና አብያተ ትምህርታት ደጊምና ክንሃንጽን ኣለና ኣብ ዓጽዎ ኮይናው እተን ተጀሚረን ንበራኽ ንውድእን ኣለና ኢልና ኣብ 2017 ናይ ሃፍቲ ምትእኻብ ስራሕ ኣብሰራሕናሉ ስራሕ ከተማ ሸራሮ ትምምሕዳር ነቲ ተልእኾ ኣብ ቅድሚት ኮይኑ ስለ ዝወሰዶ ነዚ ስራሕ ክስርሑን ድጋፍ مورال سلازهالنا لومي كنا مسرو زترخينا لنا فصام دايركتور محبر المعات تجراي اتسفى قبل እግዚአብሔር وسخم كم زغلصو 33 ميتاو هنصتو بصحيح نبره فلي خلا بركبيت تمرت شرارو سفيح موالن واي فسو زهنصن بركز بولو زيغاتا تربحت زغبرن تخون ب 134 مليون بر وصا زهنص عبي بروجكت محبر المعات تجراين حزبن ممحدار كتما شرارون سلازخونه كساب مفصمታት ቤት ትምርቲ አድላይ ዘበለ ደገፍን ክትልን ከም ዝጠልብ አገንዚቦም ሕዚ ኣብ 33 ብርክዝ ዝበጽሐ أقول أكلون قد أزوجه صراحة نصرح لنا ناو خبابي 134 مليون زود مخانو نايزي 5 مليون من محدار كتما شرارو ببيت مخري أو السينو صراحة نخنجمر دلو مقوارو تومهارو تقبلنا خنمهرو لزقبنا عبي كامباسيمو نزي أول نكخون عبوت نكخون ناي حزبن نوراين شرارو دقاف عبي إيو بمحبر المعات تجراين حزب ممحدار كتما شرارو زهنص فلي خلا بركبيت تمرت شرارو 50 مليون بر بممحدار كتما شرارو زشفن كم زخونه زحبر دما كنتيبا ممحدار كتما شرارو ايتملو برهانه يوم ازي بجيت زي محبر المعات تجراي لعلي 94 مليون كشفن كاون لعلون تسويتي جبريو كم كتما ممحدار كم زلنا ناي بيت مزاجه اتوت 50 مليون كنقرب بولكعون وسينا بيت مهرنا صديقنا سلازلنا نابز خمزي ولا سراحنا ناتو زلنا مو كم زي نابز خمزي تصفى زهل مبصحنا قعد سولو
نبرتي ማሕበር ልምዓት ትግራይ ኣብ ከተማ ሸራሮ ቅድም ክብል መሰናዶ ቤት ትምህርቲ ሙሴን ካልኦት ኣብያተ ትምህርቲ ምህናፃን ፍሉይ ካልኣይ ብርኪ ቤት ትምህርቲ ሸራሮ ዳግም ህንፀቱ ይጅምር ምህላው እውን ሓጎሶም ዝገለጹ ነበርቲ ከተማ ሸራሮ ኣብ ዝሃቦ ርእይቶ እቲ ቤት ትምህርቲ ህንፀቱ ክሳብ ዝዛዘም ፋይናንሳውን ንዋታውን ደገፍ ክንገብር ኢና ኢሎም بخالي بهيمانات كنفعل على خلنا كم بيت مرتجن هيمانات أيفلن صوتا أيفلن بهر أيفلن زيجنتم أيفلن سبحان يكون فطور زبل بيت مرتي لذي تلازقنا تهنسازي عبي تصفاي بشرارة عبي وسيتيو سلازي زي عبي عدليو كم محور المعات قراي قرات سرحلنا أيرغبنا نسعي أيرغبنا نابزي من صحنا دم حيي منفسنا تحقق له بتعامل صبح كوين له كاب حزب سبسيبا ناب لمعات توعل كاب حبرتسب حزبي أكيبا ناب لمعات توعل بتكبار مالتيو زيا كنحجزن زلنا تصادفو خنستهتفن ببعقمنا خنحجزاني زلنا فولي كالا برك بيت متشرارو 16 ممهر كفتات زلوم كلته بعل حدا دبري ممهر بلوكات حمشتن استفال لقلقلتا زوعلو هنصاتاتن اكاتيتو زهنص انتخون هنصتو زازيمون كيد مهر مستمهر كفت انتخون عمتاوي كلتم يتمهرو دحري 4 عام دما 8 يتمهرو ناي مقبال عقمي زلو ايو سرحت محبر لمعات تግራይ ኣባይ ታዝር እንጭበጥን ምምኻኑ ከም ትልሙድ መደባት محبر لمعات تግራይ መደባት ህዝቢ ኮይኖም ኣብ መንግስታዊ ስራሕቲ 2018 ዓመተ ምህረት ኣካቲቶም እናገምገሙ ንኽፍጸሙ ኩሉ ዓይነት ጻዕሪ ከም ዝገብሩ ተሳተፍቲ ዓመታዊ ገምጋም ኣፈጻጽማ መደባት 2017 ቀጸልታ አንፈታት በጀት ዓመት 2018 محبر لمعات تግራይ መልኪቶም ዘዘተዩ ኣባላት ኣመራርሓ ቦርድን ኣብያተ ምኽርን ዞባ ሰሜን ምዕራብን ትግራይ ገሊጾም ኣብቲ መድረኽ ዝተረኸቡ ኣብ ወንበር ቤት ምኽሪ ዞባ ሰሜን ምዕራብ ትግራይ ኣይተወልደ ኣብርሃ ገብረ ጻዲቅ ኣብ ዘስምዕዎ ዘረባ ሕልፉን ህልውን ስራሕቲ محبر لمعات تግራይ እንትልዓል مخينات هزبي وديب كان عسيل كان ببزح مداوي تحسياز نبرة تجري داقم منهاتن سلوط معت مرقاتن استخدم نويح قعزون وان تاوزيتون ناب كرميتي موصو أبزوبا سمين معراب تجري أبز وان قتي منزل خبيد عنوت داقم محواي أبز قبر مكسكاس دما هزبي زوبا سمين معراب تجري أبزلال محبر مع تجري كعسل جوار أبكتشن 10 شمنتن عام تمرت أبداق مهنسة أبيات تمرتن تعنان ህፃናትና ማዕድ ትምህርትን ምላስን ካልኦት ኣብቲ ዞባን ዝስርሑ ስራሕቲ ዝያዳ ውፅኢታዊ ስራሕ ንምስራሕ ግቡእ መሪሕነት ዓሪፍዎ ክስራሕ እዩ ኢሎም محور المعات تجري كبهال كله نبرس خاز مس المعاتيو حزق إنك على برس خاز مس محور المعات تجري انتهلكا أو حويتنا بدأ من سات سلزلنا نادق من سات سرحة يوم زمصو في اللي أبس الجنان تجميرهم زنور حدش محور المعات تجري تجميرهم زنور عبيت تتركم زلهم بيت برت نايشرة رولنا نايشرة تجميري كم تفهم السمون وزعمت زي كانوا دو زجب برسرحن كالوت نايت مرتي كسجونن كحدثن زجبهم سرحة المسرح كان هنسرح زلنا بمحور المعات تجري بيلنا بدنبي كنريهم صبوا استجمرة أو كل غابة تجمرة نجنا الكتمات التجمير زلوا زناي سكول فيدينغ وانتقنا مس محور المعات تجري زلوا زمدنا انتصار عبي مخان تردينا لعل كل جن أبز عمت زي كله أبز سمين معراب زركب حزبي أب محور المعات تجري كعسل زجبر مردا كعسل زخل وصاني وسينا خلوص على زجبا مدرخ يكون أبو أنبر بيت مخرج زوام عرب تجري أي تجري أزنا بقديهم تجارة عقمتاتنا بموداب حزب تجري بس هو كابزلو كل مرة ما حزيت الموسى أبز جبر مكسكاس قدام محبر مع تجري العلب مخانو تكلون فاينانسون عقم محبر مع تجري كتناخر كله زعقمك حجزن حزبي زوام عرب تجري نبوتو أبز ملة الأوان بزعبكو جنو زقبا مسرح تراق محويت نمسلات دما كابس السلامة فولي ترمي وتقولك سرح كم زلو مزخار حزون حزبنا نعم ربتو كساب زملة سون انتخنا عم عقوت مزابلتي أبزل لون مجبي خدان عين مدرن توريز سماين نخركب كم تكال مستفلالي علم لخوا هبت حجز بزلوا سنة يركب تطعيمة حزبنا حجزوا لبايت خفطر يجب عليهم لذات تكال زي أمت دخرنا كل مريحنا تراي خون زلوا بايزوي قد إبن نازل أجمع كن كارفون تغيرنا استمهر زي جا خنفطر تخيلنا نايم عرب حسن درجة بركز ولا كاتم مرتي وسائل كم ما تكالي تاو اي دي بي زلون بلوكعن باقواو نيكون زمهر زلو حدت اميت اللو ممهاري ماتريال ጸገመለዎ ክዳን ጸገመለዎ ግቡ ቤት ምርት ይረከብን ዘሎ ከም ረቦቱ ተፈናቀሉ ስለ ዘሎ ናይ ዓዱ ናፍቆት ኣለዎ ይማር ዘሎ ነዚ ጉለት እዚ ሽፍንት ካል ድማ ዛዕበ ሓላፍነት ዝወስድ ማሕበር ልምዓት ትግራይ ተጸገምና ብዙሕ ከምቲ ዝበልክዎ ናብ ዞባ ምዕራብ ትምለስ ዝተፈለየ ፕላን ክትሕዙ ዝተፈለየ ፕላን ከድልዩ ነስ ፕላን እዚ ድማ ብነፈጻጽሞ ዓብይ ምርብርብ ክሓትት እዩ
ኣብቶም መድረኻት ተረኺቦም ርእይቶ ዝሃቡ ኣባላት ቦርድን ኣብያተ ምክሪ ማሕበር ልምዓት ትግራይ ዞባታት ሰሜን ምዕራብን ምዕራብ ትግራይ ስራሕቲ ማሕበር ልምዓት ትግራይ ኣባይታ ዝርአን ዝጭበጥን ከም ዝኾነን ከምቲ ልሙድ መደባት ማሕበር ልምዓት ትግራይ መደባት ህዝቢ ኮይኖም ኣብ መንግስታዊ ስራሕቲ 2018 ዓ.ም ኣካቲቶም እናተገምገምን ክፍጸሙ ኩሉ ዓይነት ጻዕሪ ክንገብር ኢና ኢሎም TDA ምስትሕዝ ዘሎ ጭቡጥ ኩነታት ናይ ምዕራብ ታያ ክትሕግዘና ትኽእል ኣብታ ናይ ምግብና ወሲደ ተረዲ ኣለኹ ጽቡቕ እዩ ንከታተለውና ጽቡቕ ኢሉ ዝወስድ ማለት እዩ ግን ኣብቶም ቦታኦም ዘለዉ ወረዳታት ዘዋታት ካልኦት ናይ መሰረተ ልምዓት ይኹን ናይ ጥዕና ትካላት ይኹን ናይ ትምህርቲ ትካላት ይኹን ናይ ትምህርቲ ማተርያላት ይኹን ኣብ ምምላእ ጽቡቕ ስራሕቲ ትሰርሕላ እያ TDA ዋላተን ፕሮጀክታት ኣብ ንምምላእ ዝግበር ዘሎ ወፍሪ ጻዕርታት ንስኹም ዘሎ ወሲደ ግን ሕዚ ምስ ጭቡጥ ነባራዊ ኩነታት ናይ ተማዛባሊ ናይ ምዕራብ TDA እንታይ ክትሕግዘና ትኽእል እዚ ጥራሕ ኣይኮነን ካልኦት ማለት ምሕታት ጥራሕ ዘይኮነን ማሕበር ልምዓት ትግራይስ ናስራሕኻ ብመቺንግ ፈንድ ክንደየናይ ንቅድሚት ክንከድ ከም ንኽእል ዝዓመት እዚ ከም ዞባ ዝኾነ ነዚ ፎከስ ተይብናስ ካብኡ ብላዕሊ ሓፍ ከም ነብሎ ዘርአየኒ ግን ኣነ ኣብቲ ናይ መወዳእታ ዝነበረ ርብርብ እዩ ናይ ኮምፒቲሽን ንሕንሕ ተፈጢሩ ነይሩ ንሱ ካብ ሰናይ ዓንተው እንተዝኸውን ንሱ ካብ መጀመርያ ኣትሒዝና ናብ ኮምፒቲሽን ተነእትዎ ከም ዝበለ ህልኽ እንተንሕ ዘሎ እቲ መደብ እዚ ካብኡ ብላዕሊ ምኻድ ይከኣል እዩ ዝብል ሓሳብ ወሲድና ንሕና ኣብዚ መፂና ዘለና ናይ ከተማ ሸራሮ መሪሕነት እውን ንታሕቲ ወሪድና ናይ ተጠቕላላ መሪሕነት ክንገብሮ ኢና ወረድ ተወረድ እውን ኣጀንዳ ጌርና ተተዋሂብና ዘሎ በርግጽ ኣብ ገገዲኡ ክብድ ይብል እዩ ግን ከዓ በቲ ዝበልክዎ ልክዕ እንድሕር ደኣ ተመሪሑ ክንዕውቶ ከም ንኽእል እየ እግረ መንገደይ መልእኽተይ ዝሕልፍ ነቶም መድረኻት ዝመርሑን ካብ ተሳተፍትን ዝተልዓሉ ሕቶታት መምርሒ ዝሃቡን ፈጻሚ ዳይሬክተር ማሕበር ልምዓት ትግራይ ኣይተስፋይ ገብረ እግዚአብሔር ማሕበር ልምዓት ትግራይ ንልዕሊ 30 ዓመታት ህዝብና ኣብ ጎደና ልምዓት ክስጉም ኣብ ኩሎም ግንባራት ልምዓት ብፍላይ ድማ ኣብ ዘፈር ትምህርትን ጥዕናን ልዑል ትኹረት ሂባ ብምስራሕ ኣብ ምምሕያሽ ማሕበረ ቁጠባዊ ፀገማት ህዝቢ ትግራይ መሪሕ ተራ እናተፃወተት ምምፃእ ብምዝኻር ካብ 2015 ዓ.ም ናብዚ ድማ ምስ ዝተፈላለዩ ግብረ ሰናይ ትካላት ተዋዳእ ብምስራሕ ኣብ ዳግሚ ሕውየት ትግራይ ትንጥፍ ምህላዋን ብቐጻልነት ተጋሩ ኣብዚ እዋን ገጢምና ካብ ዘሎ ኩሉ መዳይ ማህሰይቲ እናሓዊ ብተጋሩ ጥራሕ ምዃኑ ኣሚንና ብዝተወደ መልክዑ ሰብኣዊ ንዋታውን ዓቕሚ ተጋሩ መኽባዕቱ ኩሉ ትግራዋይ ናብ ዝኾነት ማሕበር ልምዓት ትግራይ ጠሚርና ብምስራሕ ርኡይ ለውጢ ንክመጽእ ዝተዋረደ ምንቅስቃስ ይጠልብ ክብሉ ኣተሓሳሲቦም ካብቶም ስራሕቶም ቤት ትምህርቲ ካብቶም ስራሕቶም ናይ ሳይንስ ቴክኖሎጂ ስራሕቲ ካብቶም ስራሕቶም ናይ መንገዲ ናይ ማይ ጥዕና ትካላት ናይ ሕርሻ ናይ ትራንስፖርት ኢልና ንፅውዖም ብዙሓት ሴክተራት ዓበይቲ ስራሕቲ ተዓቢ ፀጋ ማሕበር ልምዓት ትግራይ ዩኒቲ ኦፍ ፐርፐዝ እዩ ክንሓዊ ኣብ ማእገርና እዩ كتفقك كصنتك زوفر حيلي كلمعك كحويك يخلن ابزي زخون عين دردر كله يخلن سلازم تاي حويت تግራይ ኣብ ማእገር ተጋሩ እዩ ኣብ ትግራይ መብዛሕትኡ ግዜ በፂሕና ነው ለዕንወት መጠናው ጌርና ኢና ነውግዖ መጠናው ዕንወት ሓቂ እዩ ንትግራይ ጎዳኢ ዝኸውን ዕንወት ግን ዓይነታው ዕንወት እዩ ዓይነታው ዕንወት እንታይ ተልና ስርዓተ ትምህርትና እዩ ስርዓተ ጥዕናና እዩ ልዕሊ ኩሉን ቅድሚ ኩሉን ከዓነየ ሶሻል ፋብሪክና ወይም ማሕበረሰባዊ ክብርታትና ነዚ ሶሊዲፋይ ጌርና ምድሓን ምስ ንኽእል ምዕባይ ንኽእል ምህላው ንኽእል ዝብል ምርኣይ ኢምፖርታንት ስለ ዝኸውን ዞም ፋክትስ እዚኦም ከም ሕብረተሰብ ኣብ ፅላል ማሕበር ልምዓት ትግራይ ሶሊድ ኮንካ ናይ ምኻድ ስራሕ ሕብረተሰብ ኣብ ኢንስቲትዩሽን ይዝዓስል ሕብረተሰብ ኣብ ክብርታት ይዝዓስል ሶ ካፍቶም ዘለውና ክብርታትን ኢንስቲትዩሽናትን ተወሳኺ ኢንስቲትዩሽን ኮይኑ ኮንትሪቢዩት እንዳገርና ቀጥፍና ክንሓወሉ ንኽእል ምርኣይ እዚ ኢምፖርታንት ማለት እዩ ኣመዛዘም እቶም መድረኻት ኣብ ኣፈጻጽማ መደባት ማሕበር ልምዓት ትግራይ ዞባ ሰሜን ምዕራብ ትግራይ ብሉጻት ኣፈጻጽማን ዘርአያ ወረዳታት ኣስገደ ታሕታይ ቆራረን ከተማ ሽራሮን ዓብይ ላፕቶፕ ንወረዳታት ሰየምቲ ኣድያቦን ከተማ ሽረ እንዳስላሰን ሚኒ ላፕቶፕ ከምኡውን ብሉጽ ኣፈጻጽማ ስራሕን ዘርአያ ወረዳታት ዞባ ምዕራብ ትግራይ እውን ሽልማት ሰርተፍኬት ተበርኪቱለን እዩ ተመሊስና ተራኺብና ኣለና ዝኸበርኩም ተኸታተልቲ መደብ ሰረብ ልምዓት ሕዚ ድማ ኣክትትል ኣቢልና ሰነዳዊ ፊልም ማሕበር ልምዓት ትግራይ ከምኡውን ማልቲቴይመንት ናባኹም ክነብልና ምክትታልኩም ይፈልየና أنا تمرتي هوتي لازم تجارو بالجانا قصرنا أجلا يكون سلزي بلجا خلو وصلوا لنا خير نجار
ተማሂሩ ዝበቃዕ ዜጋ ክህልወና ከሎ ተዝካይ ዘሎ ናይ ክረምታዊ ትምህርቲ በትዲኤ ብጣዕሚ ጽቡቕ እዩ እቶም ቆልዑውን ዓብይ ረብሓ ዘለዎ እዩ ማለት ኣብ ክረምቲ እዚ ኣብ ፍቃዱ ዝውዕል ዝነበረ ኣብዛ ቤት ትምህርቲ ክውዕል ተሎ ብናይ ስነ ኣእምሮ ሕውየቱ ብጣዕሚ ጽቡቕ ብኣካዳሚካውን በቂዕ ክወፅእ ስለ ዝገብር ብጣዕሚ ጠቃሚ ርእይቶ ኣለኒ ከምዚ ዓይነት ናይ ቮለንተሪ ስራሕ ሲ ኣብ ኩሉ ከባቢታት ናይ ትግራይ ክግበር ኣለዎ ይብል ምክንያቱ ከምዚ ዓይነት ስራሕቲ ክካይድ ከሎ እዚ ብሉፅ ዜጋ ናይ ምፍጣር ዓቕምናስ ብጣዕሚ ዝለዓለ እዩ ዝኸውን ዘሎ ማለት እዚ ሰፊሕ ናይ ቮለንተሪዝም ስራሕትን ትግራይ ናይ ምሕዋይ ሓደ ኣካል ክኸውን ምእንትን ብዋዒ ትግራዋይ ናብ ስራሕ ንዕስለሉ ሓደ ካብቶም ብዙሓት ሚኒሳት ሓደ ምዃኑ እዚ መርሃ ግብሪ ክረምታዊ ሓገዝ ትምህርቲ ንቮለንታውያን ብዝኾነ ዓይነት ውህብቶ ክትመን ዘይኽእል መንፈሳዊ ዕግበት ዝህብ ስለ ዝኾነ ኣብዚ ምስታፍና ሓበን ይስምዐና ይብሉ ወለዶ ካንፁ ዝረኸቡና እዮም ቮለንታውያን መምሃራን ኣነ ያው ን12 ክፍሊ እንግሊዝኛ እየ ዘምህሮም ካብ ታሽዓይ እስከ 11 ዘሎ ሂስትሪ እየ ዘምህሮምና ብክልቲኡ እየ ሳብጀክት እየ ዘምህር እና ፐርሰናሊ ቮለንተሪ ዝኾነ ሓገዝ ኣብዚ ብምስታፈይ ብጣዕሚ እየ ሕጉስ ምክንያቱ ኩሉ ግዜ ናይ ኣእምሮ ዕግበት ተግኒኻ ቢያንስ ሜንታል ሳቲስፋክሽን ዝበሃል ነገር ብነፃ ተወኸለኻ ኢኻ ተግኒና በተለይ ዞም ተምሃሮ ብጣዕሚ እንጎዛት ጥያቄ ክሓትኻ ከለዉ ብደንቢ ትምልሰሎን ከለኻ ተረድኦን ከለኻ ብጣዕሚ እንጎዛትና ኣብዚ ቮለንተሪ ኣክቲቪቲ ምስታፈይ ብጣዕሚ እየ ልሕጎስ ሜንታል ሳቲስፋክሽን እዩ ምንም ነገር ላይ ክህልዮ ይኽእል እዩ ግን ባዕሉ ንኣሕዋትካ ሓጊዝካ ዝመንገዲ ርኢኻ ከመይ ከፅንዑን እዮም ከመይ ክዘጋጀዩን እዮም ኣብ ዩኒቨርሲቲ ህይወቶም ኸ እንታይ ዓይነት ዕንቅፋታት እንታይ ዓይነት ፅቡቕ ነገር ክረኽቦም ይኽእል ወይ ከጋጥሞም ዝኽእል ነገር ሼር ክገብረሎም ከለኹ እሶም ብጣዕሚ እዮም ሕጉሳት ኣነ እውን ብጣዕሚ ሕጉስ እየ እሺ ኣነ ኣብዚ ልዞም ተምሃሮ ብልህቦ ኣገልግሎት ማለት እዩ እቶም ማለት ኣብዚ ከይዲ ምስትምሃር ብልበለፀ ማለት ልመፅእ ስሩዕ ትምህርቶም ሲ ሓጋዛ ይኹን ክቐርብ ይልአ ልሓስብ ኣነ ዝገብሩ ለና የምምሃር ምስትምሃር ማለት እዩ ተምሃሮ ከለና ሓደ ንዓና እውን ሞቲቬሽን ነይሩ ከአዲስ አበባ አጋጣሚ ሆነ አዲስ አበባ ዩኒቨርሲቲ የተማይራ ከአዲስ አበባ ማህበር ተጋሩ አዲስ አበባ ዩኒቨርሲቲ ነርና ቲዲኤ ተሓብረና ክመጽ ከለና በተለይ በሓደ መኪና ኢና ንመጽ 5-6 መኪና ናይ ትግራይ ተምሃሮ ዝኾንና ማለት እዩ ኩላትና መጽና ዝተወለናሉ ቦታ ናይ መምሃር ምስትምሃር ክረምታዊ ነካይድ ነርና ድቃ ከምዘው ዝነካይዶ ዘለና ማለት እዩ እና ከምዚ ዓይነት ዞ ተዝቕጸል ዓብይ ውጽኢት የምጽእ ማሕበር ልምዓት ትግራይ ኣብ ብዙሕ ልምዓታት ዋላ ተሳተፍ እምበር ከም ኣብ ቤት ኣብ ትምህርቲ ተሳተፎ ዓብይ ቦታ የለን ይፍለጥ እዩ ናይ ቀላሚኖ ተምሃሮ ኣብ ዩኒቨርሲቲታት ኣትዮም ዘምፀዎ ፀብለልታ ሕና ከዓ ንማንም ክንስዕሮ ንኽእል ብትምህርትን ና ጸላእትና ይኹን ጉራብትና ከዓ ብትምህርቲ ክንዳኸም እዮም ዝደልዩ ስለዚ እዚ ከምዚ ዓይነት ዝግበር ዘሎ ተዳኺሙ ዝነበረ ምንቅስቓስ ክበረታታዕ ዝግብኦ እዩ ዝብል እዚ ተጠናኺሩ ክቐፅል እኒኦ ኣብ ከባቢ ኣብ ገጠር ኣብዚኣተይ ቦታታት እውን ካኣት እኒኦ እና ተምሃራዩን ንኩሉ ንክኸትትስ መፀዋዕታ ግበረል እኒኦ ኣብ ካልኣይ ብርኪ ቤት ትምህርቲ ሰኣሲ እየ ዝምሃር ኣብኡ ንኽምዝገብ ኣብኡ ትምህርቲ ሓሲና ነርና ኣብኡ ስለዚ ነበረ ግን ናብዚ መፅዮ ማለት ኣብዚ መፅዮ ፅቡቕ ክረምቲ ደስ በሃሊ ፅቡቕ ዝኾነ ትምህርቲ ኣብዚ ተመርከሪመ ብጣዕሚ ደስ በሃሊ እቲ ትምህርቲ ብቮለንታሪ እዮም ካብ ናይ ዩኒቨርሲቲ ተምሃሮ ካብ ናይዚ ቤት ትምህርቲ መምህራን ዝኾኑ ብጣዕሚ ብቑዕ ዝኾነ ክእለት ዘለዎም ንኣና ኣብ ጥዑይ ዓቕሚ ኣብ ዝለዓለ ዓቕሚ ዘብፅሕ ትምህርቲ ንሓጋይ ሙሉእ ዓቕሚ ክትሕዘና ዝኽእል ፅቡቕ ዝኾነ ትምህርቲ እናተምሃርና ኸሪምና ኣለና ካብኡ ንሓጋይ ከዓ ናይ ፅቡቕ ዝኾነ ነጥብ ከም ነምፅእ ኣምሹር ትግራይን ህዝቢ ትግራይን ብሰንኪ ኣብ ልዕሊኦም ዝተወልዐ ጀኖሳይዳዊ ኩናት ኣብ መሰረተ ልምዓት ትምህርቲ ዝበፅሐ ዕንወት ከቢድ ኮይኑ ብፍላይ ኣብ ሰብኣዊ ዓቕሚ ዝበፅሐ ዕንወት ግና ኣዝዩ ዝኸበደ እዩ ካብዚ ዕንወት ክንወፅእ እንተኮይንና ኩሎም ዓቕምታትና ኣዋዲድና ምስ እንጥቀም እዩ እዚ ክረምታዊ ሓገዝ ትምህርቲ ዘርእየና ነገር እንተሃለዎ ድማ ውሑድ ዓቕምታትና ጠሚርና ምንቅስቃስ እንኮ መፍትሒ ምዃኑ እዩ
كم كلنا نفلطو اب تግራይ بستفلالي مخنيات انتدحرون انتقدمون نايت صريت تمرت تግራይ او حدقه مهلاو كلنا بحد بحالي معقد نارئنايو نسمعنايو زمصانا حقي حد تግራይውን تمرتي ادفوكيت زغبر مخانو زحجز مخانو رديو سو ጉዳትና ብዙሓትዮም ክንዲ ትምርት ዝተጎደን ክንዲ ትምርቲ ኣብ ጉዳትና ከቢድ ሓደጋ ዘብፅሕን ከም ዘየለ ብምርዳእ ናይ ትምርቲ ጽሬት ንኸረጋገጽ ተበጻሕነቱን ንኽሰፍሕ ዝተፈላለዩ ዓይነት ፕሮግራማት ከም ማሕበር ልምዓት ትግራይ እንዳሰራሕና ንርከብ ኣብቲ ሕልፉን ሰፊሕ ስራሕቲ እንዳሰራሕና ዝመጸና ምዃንና ፍሉጥ እዩ ናይ ትግራይ ናይ ትምርቲ ተበጻሕነት ይኹን ጽሬት ንምስትኻል እቲ ዝሕሸ ክኸውን ዝኽእል ናይ ዲጂታል ትምርቲ ስለ ዝኾነ بفلاي دكتور كيروس بصفي حقل صعيب مثل ديجيتال إديوكيشن تتحيز ناي برودكاستين صراحتي نخرجون إنك أساس سلزلو نايز صراحة زعوت النت كعام محور مع التجراي زحشة دقافة يكون سلزلو نزون متنخارك حجز بزغل ناو تم استفلا ليو نجيتات تمرت حجزو صحفتي خون ناي إلكترونيكس ناوتي خون وين دقاف كجبر نصوع اللي مالتي ولا أنتوا نتراح أنت يكونس أقول حد نخمسون نصوع اللي سلزخونم زي سفيحنا فولنتريزم صراحةً تقرأنا محوي حدا أكل نكون منتن بوعي تقرأي نفس صراحة نعسل الحدا كفتم بزحات مينيسات حدا مقانون أمينا كنصار حلو خمس قبانا كصوع عدالي بستفلي ملكوع وفري اللي بستفلي ملكوع دقاف سلازر ليو بزناي توتوريال بروجرام عبيلنا بزحات زي تشفنوا كورساتون تمرتاتون مشفن كنكل بدم زي هتانا خرلهم اخول غزيار خيبم زينو وبون دغاف رخيبم تمحرنا بزبلص نتستمحرون خردون بزبلص وصيت نخمصون زحجز سراحيو سراحه زي ناي كله ማሕበረሰብ ናይ ኩሉ ክፋል ማሕበረሰብ ስራሕ ይኸውን ዘለዎ ገንኢ ብጻጻሪ ድጋፍ ከም ዝበሃል እዚ ኣብ ምምሕያሽ ጽሬት ትምህርቲ ቁልፍ ተራ ጻወት ወለንታውነት ክረምታዊ ሓገዝ ትምህርቲ ኣብ ዝቕጽል ዓመት ብዝተማልአ መንገድን ክፍጸምን ኣብ ውሽጢ ዓድን ወጻእን ዘለዎ ትግራዋይን ፈታዊ ልምዓት ህዝቢ ትግራይን ኣብ ጽላል ማሕበር ልምዓት ትግራይ ዓሲሉ ዝከኣሎ ደገፍ እንትገብር ይኸውን ሕጽረት ኣብ ዓድና ሕጽረት መድሓኒት ኣሎ ሕጽረት ዝሕክም በዓል ሞያ ኣሎ ስለዚህ ለቀጻላይ هم وقتخوني على أجمتي مخنياتهم هزلوا ولده تهاني سوء زعب زلوا تمرت همزة حاجة زين تحد كبرنا كل شام تحد زكاتات لنا همزة حاجة زين تحد نركو خوينا نقص على عدنا في الوقت يعني تصفي قبل مخنياتهم أنا نقص على دكتور انت خوينا أنا لا هم نارد أخو لا أنا نارأيو زوم اللي سعوا ولده كل وقت يخليه ناتيرو الموديلي دكتور تدرس حد حنومي سلزي كم درجة كويس حزدلي كويس حيلة سلز سعر أنت سعر خدمة مخاني سلزي ترفني كم أخواني لا تسوي قبر نحر خمسة كتير بتعمل دسواليو مالت على عصرت غلط خمسين لندحر ناخد غيره بتعمل العلو استيسنا خمسة تصفى له بقى شورية خافتو خوفي لخاري ما زنوركو على لو تخمس مخاني عملوا اللي كم زي بفلاي زي عمت تتقصل نيرو أفتن كالوت بيت مرتفع ليه بس حنزلون مالت ليه بس حنيو مالت تصديتون أو زيد ما تستمرينيو أو قلنا زلوا بيت مرتفع يلا أنا هزب عليه وكان بيت مرتفع نيرا يخون دامر تتمرتفع لدرليني أو زي ما زي مالت لو سلزي كساخ لنا نوعات تنزي لي جمرة زلوا بيت مرتفعون أو زقص العامت بمول جيرو خدالو لن نحرت دالين لعل لو تقدم سمحنا تعمي زعمنا انا خزي نايت شاك فليب تعمل خبي المسل نيرو قناوز مسراخو مزنا الى حلف تمرتنا تمساساليو خمون ازلا انجلش تغير بر مع رايو كون او تستحزنا لفت حدك نحلفت لنا ازي قليل يزون ز او خزي نمهارو لنا خرمتاو تمرتي ازي صبويو القصاليون هم تتدقما قصالي خرمتي ازي مخنياتهم بتعمي خات حجز مغنياتهم خزري كاشام لا تشعس حلفنا إلى من نرست مرتي قصد حسيتو سلل تردنا بتعم قليلة زتغيرنا زلو كرمتها حجز لما مهرنا له نحجز له عدلاتيو إلى
علي تسفى يقبل نمحبر لمعة تجرينا نبيرو تمرتي كل التجري كم حلال فوز دل مالختي كم زعينتنا فولنتر سرحسي أب كله كباب تاسناي تجري كجبر لو بالمخنياتو كم زعينة سرحة كيد كله إذا بلو زي جانا مفتار عمناس بتعمي زل على إذا خون زل مالتينا إذا تسرح زيت أنا خير قصل بتحتنا يطيق أنا زعد اللي فترة لناون بتعمي مسكونه محار لمعة تجرين بيرو تمرتن زول جمرو نجارات كالتون بفاينانساو حاجز كاوخاع أفتو تمهرنا ممهرانسي من لعالته تجورو مهنياتو من لعالته أو تمهرين دحر من لعالته جيروسي بزح تمهري كل تمهري بكمهري خالي وتممرون حاجة زي المخان من لعالة تمهرينا ممهران تزكبر لا لا كاو فاينانساو حاجز لا كل تتحجز مهنياتو التمهري لا تمهري نحر صبغ تمهري نحر فريش ناسي زولا دول صبغ يلخون لا زونا عد مرح يلخون تمهري كعاوز تميرو كعب تلسي صبغ سنم قار للو هزبي سلال الفطر زعد لزي استوها النعينا كود ما نزم تمهرو زعد لزي زهابة تيدي بدما محار مع تقرأ تعمي كمسكني دالي كود ما زعد لزي نحنا تمهرو خوينا تندر نيرناس كرمتاو جمعتنا وين ولدنا محجزنا وندمان ممهرنا زخون نجار كنسرح مخالنا نيرنا جن زهزلو جنريشن نايت مرتي دليت بزح سلاز تأفزلو تنجار سنة خيط أفنا تم هارو دما دليت كهالو نمنتين إحنا خزين حجزو بزبل إنا فولنتير مت إنا زلنا كم زعينة حجز بمهاوي دما وعلي بتعم إيه زحجوس نظام فولنتير ممهرنا برجت خمس جوني جبام أو قطع خاء حجزنا جبام موت أو أقول بيت مرتات كايما أو تفرالي بوتات كوينهم كفلهم لعلو موت أمسهم لخمهاري جبام محار لمعة تجرينا بيروت مرتي خمس الجورولو يغني لنا لك أو لا زل جورولو حاجة سكعة قطع اللي جبا كاو زي خاء كان خل حاجة يخون خرمتي خنص قطع اللي جبا اللي حس هو محور لمعة تجرينا بيروت مرتي تجري همز جيرام لعنا كنا مهار سلال جورنا كفيلنا خينا حرب ذكران تزيك كين خسرة سلال جورنا بتعمينا أنا مسكن مخنياتو تمرتنا لقال لك خونا الناس قد سألنا مهارة تمرتي كذلك أو تماهير ناس جيزنا لتيا بخنا قد سأل تبغ حساب كلنا نتمرت أفكارات كلنا سلال جورو بتعمينا أنا مسكن تبروغرام زي تتناخيرك قد سألي بوانا نتعنز دلسي أو تمرت داقم حويتسي بسبيشال بروجكت تقريص له تناخيرو بتاعم قصلني وانا قصالون زغنا سوي كحجز سيد اللي هو يبرقص كاود ما كافتي مدالوتي تدي إن بيرو تمرت تقرأ عندهم برقص بتاعمي مسجانا لنا ينو سكاي حزي نجورو مدلا نقصال جن كتناخيرو وزقبنا قرتها الليو أنتو تم هرايون إيش موتيفيت قبر زخلنا قر زبر كتلو خنا تعتزهلي نعمت بيرو دفتر كخاني خلي تم هراسي كتا وعم زخنا مصحفتي كخاني خلي عادشين على مصحفتي روي زخنا شلمات كخاني خلي فتناقل مودات أدالي خاصي تفتنوا لزن تم هرايس زخنا متابعين أشلمها وي ناب زخنا عدل زفتقرو لمن قدي بتشا تسدالو بدعم دسيبل ناس تم هراي تختتل كتتل ولا يخون جن تاي اللص أجمع زبل نجار وريدهم كدسوسون يوم ياوت محاول مع تجري نا بيروت مرت خلل تجري انتنا حزي تخوم زي عينته كل جيزة انتايو حدا جيزة اخترت الله خم كلنا ونكون رأيك نقول كلنا تجمع خمس اللي يخونوا ما أما نقول ناتو عرس أزخر البيت هتطوني في الطريق زي كتسألنا تكلوا كخلل له خنياتهم زي مجمر إلى أنا هذي كم كنا رأيك نقول لنا كم بيت مرتناس أو زلمة مع بتيو تنا محل مع تجري حاجة استجيروا كم زي جيرهم تمهارب بولنتاوي ممران كم مهار استجار نايلو مع مترحيو قد محزخهم عينت بولنتاوي زمهر ممران زمهر تمهارون ينورن لذي توصيتو دحركو على زر انت خونه حزقن مستمن احنا نفلطم تمهارنا مستمنا يبعنا تمهار بيت مرتنا دحنا يوم ناغا نقول او صبو بوتا خوصحي خل يوم ولنا يوم تمهارهم زمهرنا زلو ت زي مهار تمهاراي بنوسون حزو نفتنا يهزخ نرخ نقول كلنا يلن تتخكلنيا لا تمرت زلو رئيس زلو قيري لزعم تمهاراي جن اما مهاري ركب وزي قصانت بزلو اكسر حد زلو تمحل مع تግራይ تكون تبيرو تمرت تግራይ تكون بدن بخسر حل زغبو مالتش لف كناتن بتلحلفنا رهواهون بزح بزلناره مالتي تግራይ بزح تغدي او تمهارله ولدله اما مهرانله او لخونه يكون بروفيشن زير عاوي صلو احديري نازم تمهارله مالتي بقولك لخونه بزح ነገር
ማለት ላብዝ ማዕድ ትምህርት እዚ ላይ መጽስ ብዙሕ ነገር ሓገዝ ግበረሎም ወይ ድማ ክትትል ግበረሎም ይግባእ ኢለ ይሓስብ እና ከም መምህራንና ሓገዝ ክሕግዙ ልመጽ ደሞ ለኾነ ነገር ክረኣየሎም ይግባእ ኢለ ይሓስብ ኣነ ማለት እዩ ኣነ ትምህርቲ ብጣዕሚ ጠቃሚ እዩ ቶም ተምሃሮ ቶም ነዚ ከምህሩ በቢ ኣብያተ ትምህርቱ በቢ ዩኒቨርሲቱ ኮሌጃቱ መምህራን ተቃረ ብቮለንተሪ ተመዝጊቦም መጽኦም ዘለው ኣካላት ብጣዕሚ ጽቡቕ ነገርና ደስ ልብል እዩ እዚ ንቀጻሊ ከም ሓደ ረብሓ ክንጥቀመሉ ክንክእል ኣለና ኩሉ ሰብ ከም አገልግሎት ሓሲቡ ንህይወቱ እውን ጠቃሚ ነገር እዩ እዚ ጽቡቕ ኮይኑ ግን ንእሽተን ትጉድለት ሓደ ጀማሪ እዩ ንእህዚ ለምዘበይና ጀሚርናዮ ንቀጻሊ ከነስተኻኽሎም ዝግብኡና ነገራት ከም ዘለው ርኢና ኣለና ንሳቶ መስተኻኺልና ምስ ሕብረተሰቡን ግቡእ ዝኾነ ምርዳእ ጌርና ምስ ተምሃራይ እውን ግቡእ ዝኾነ ምርዳእ ጌርና ናብቲ ክረምታዊ ትምህርቲ መጽኡ ኣብቲ ክረምቲ ተማሂሩ ዝሓሸን ሓጋይ ዝሓሸ ትምህርቲ ዝቀስመሉ መንገዲ ከነመቻች እዩ ንእቲ ሓሳብ እምበር ሕልፍ ኢሎም ከይዲ ናይ ኢቫሉዌሽን ሲስተሙ ምስ ክቅረጽ ከሎ ንባዕሉ ትምሃርዎ ዝግባእ ትኹረት ጌርካ ዝወሃው ርእስታት ንባዕሉ ክንድኡ ለኣክል ትኹረት ተገይሩሉ ተሰርሐ ይኮነን ህዚ ግን ጀማረ ስለ ዝኾነ ንቀጻሊ ግን ተን ዘለዋ ክፍተታት ምስ ማሕበር ልምዓት ትግራይ ምስ ቢሮ ትምህርቲ እውን ኮፍ ኢልካ ገምጊምካ ዲስከስ ጌርካ ታይታይ የድልያ ታይታይ ሕጽረታት ነይረን ኢልካ ንቀጻሊ ዝሓሸ ነገር ክንወስድ ተኣፍተን ጉድለታት ተስተኻኺልና ነቲ መምህር ምስ ተምሃር ግን ጽቡቕ እዩ ከምዚ ኢሉ ተቐጺሉ ስቶም ተምሃሮ ብትምህርቲ እዩ በቃ ንሕና ሕዚ ክንልወጠሉ ንኽእል ብዝኾነ ይኹን መንገዲ ትምህርቲ እዩ ትምህርትስ ቁጽሪ ሓደ ተዘይሰሪዕናዮስ ምንም መዋጽኦ የብልና ኢልካ ኢኻ ትወስድ ህዚ ኣብ ትምህርቲ ማሕበር ልምዓት ትግራይ ወሲድዎ ኢኒሺየቲቭ ኣዲቕና ቢሮ ትምህርቲ እውን ግን ሸለል ዘይምባል ኣብ ፎሎ ኣፑ ምስ ማሕበር ልምዓት ትግራይ ኮይንካ ክግበሩ ዝግብኦም ነገራት ምግባር እየድሊ እዩ ኢለ ይወስድ ኣነ ጽቡቕ እሞ እቲ ብዋናነት ክስርሐሉ ኣለዎ ኢለ ከም ዓዲ ዝሓስቦ ተጋሩ ከምቲ ኣብ ብዙሕ መድረኻት እውን ዝለዓል ብልጫና ቁፅርና ገለ ይኮነ ስለዚ እቲ ብልጫ ክንወስደሉ ንኽእል ነገር ተማሂሩ ዝበቕዓ ዜጋ ክህልወና ከሎ እዩ ስለዚ ትምህርቲ ድማ ካብ መሰረቱ ካብ ታሕቲ ፅሬት ዘለዎ ትምህርቲ እናረኸብና ንመፅእ ኣለና ኣብ ዩኒቨርሲታት ናብ ዩኒቨርሲታት ኣብ ምእታው እውን ሕጂ ነገራት ብጣዕሚ ይፀቡ ከም ዘለዉ ኢና ንርኢ ዘለና ስለዚ ብቕዓት ዘለዎም ተምሃሮ ፈርዮም ብቕዓት ዘለዎም ሰብ ሞያ ክኾኑልና እንድሕር ደኣ ኮይኖም ኣድላይነት ትምህርቲ ኩሉ ዜጋ ኩሉ ትግራዋይ ኣድላይነቱ ኣድቮኬት ክገብረሉ ዝግብኦ ይመስለኒ ስለዚ እቲ ዋና ክስራሕሉ ዝግብኦ ዝመስለኒ ንሱ እዩ ብተግባር እውን ብሓሳብ እውን እዚ ነገር እዚ ካብቶም መዓት ዘለውና ገዛዕዮታት ወፂና ናይ ጽባሕ ትውልድና ቀተልና ክንከድ ስለ ዘይግባአና ናይ ጽባሕ ትውልድ ንምህናጽ ድማ ትምህርትን እዩ መዋጽኦ ኢለ ዝኣምን ስለዚ ኣብ ትምህርቲ ትኹረት ክገብሩ ህፃናት መናእሰይ ትግራይ ኣብ ትምህርቲ ትኹረት ክገብሩ ኩሉ ትግራዋይ ክሰርሐሉ ይግባእ ብተወሳኺ ማሕበር ልምዓት ትግራይ ካብ ሕብረተሰብ ሪሶርስ ና ኣከበት እያ እዚ ተግባር ዝትግብሮ ዘላ ስለዚ ሰብ ሃፍቲ ዲያስፖራ ካልኦት ፈተውቲ ትግራይን ተጋሩን ኣብዚ ነገር እዚ ኣበርክቶም ክገብሩ ክኽእሉ ኣለዎም ምክንያቱ እቲ ቁፅሪ ውሕድ ኣይኮነን ሕጂ ለብዘበን ምስ ብዙሕ ክፍተታት እዩ ዝቕፅል ዘሎ ተጠናኺሩ ክቕፅል እንድሕር ኮይኑ ግን ንኣብነት ኣቕርቦት ናይ ትምህርቲ ናውቲ ዝኾኑ ቾክ ዳስተር ወረቃቕቲ ገለ ተን ኣብያተ ትምህርቲ ካብ ዝርከብክን ኣዳልዋ ኢልና ኢና ኣቐፂልናዮ ስለዚ ንሱ ኣማሊእና ክንቅፅለሉ ንኽእል ዕድል እንድሕር ተፈጢሩ ዝበለፀ ክኸውን ኢለ ይሓስብ ዝኸበርኩም ተኸታተልቲ ሰርብ ልምዓት መደብ ቴሌቪዥን ማሕበር ልምዓት ትግራይ እቲ ንኣስታት ክልተ ኣዋርሕ ዝተሳለጠ ክረምታዊ ሓገዝ ትምህርቲ ኣመልኪትና ኣብ ክልተ ክፋል ዘዳልናዮ መደብ ነዚ ይመስል ነይሩ ሰላም
رحنا وعدك لا عيد عيلهم أبزيان نوال وحلنا ين قحي صواي شيء راسي لدقنا مش معتات زح بالنابره بالنعمتهم كنا خور الله زمانهم ولا كوره لهم زخل مقتا شيء تخو مسن حنت معلت كتوره لهم واي لدقنا نحشط في النادي بشكتو ود بشكتو داخل الفوتيو نسمع يايدو اموت هل الله نقبر وشتنتهم نزم قلعو تاي خمز حشم خنمخاخرين ህጻናት ክሳብ 6 ወርሕ ዝመልኦም ጸባጥ ወዱ ጥራሕ ከጠብዩ ኣለዎም 6 ወርሕ ምስ መልኦም ድማ ተወሳኺ ምግቢ ስለ ዘድልዮም ኣብ ቀረባና ካብ ዝርከቡ ሰለስተ ሓይሊ ዝቡ ክልታት ከም ስርናይ ምሸላ ጣፍ ዕፉን ሓደ ኢድ ድማ ሃነፅቲ ዝበሃሉ ጥራምረ ከም ብርስን ዓተር ሽምብራ ኣተባሕሪ ወይ ድማ ዓልቋይ ናይዞም እኽልታት ጥራምረን ሕሩጭ ብምግዓት እዚ ግዓት ድማ ዝበለጸ ክምዕብል ብዝተኸኣለ እንቋቑሖ ጸባ ዝበሰሉን ዝተጣሓኑን ኣሕምልትን ብምውሳኽ ልምሉም ግዓት ምድላው ይከኣል ምስ ወረደ ኣይዱን ጨቡ ሙሳኽ ነቲ ህፃን ምምጋብ ካብ 6 ወርሒ ክሳብ 2 ዓመት ንዘለዉ ህፃናት ከምዚ ዓይነት ምግቢ ምምጋብ ንኣካላውን ስነ ኣእምራውን ዕቤቶም ወሳኒ እዩ ድኽዳኽን ዕብራንን ይከላኸል ሕማም ናይ ምክልኻል ዓቕሞም ይውስኽ ኣብ ምህናፅ ብሩህ ኣእምሮ ውላደይ ኣነ እውን ኢደይ ክሓውስ እየ ብምትሕባር ማሕበር ልምዓት ትግራይ ዩኒሴፍን ቢሮ ጥዕና ትግራይን ዝተዳለወ مباركة تقاتلتي مدب سرب اللمعات نأستا 3 دقائق حبيركم ناس لتصنحكم عزينا عينا نمسكن أب محبر اللمعات تقراي زلكم رئيتو يكون حسابات بزم تريقوم زلكم سلقو أزرون إيميل أدريسن كتلو أخلنا تخلو يخم أب كتالي بخالي تحستخون راخبينا سنسناي نعخم